ڪوڙا ڪڍڻ واري ماتا تيري سدا جئي. بول شيرا والي دا. بول ساچي دربار ڪي جئي. جئڪارا شيرون واري دا. بول ساچي دربار ڪي جئي. آيو لال ڪيو آواز اچي ئي ڪونه ٿو. اڄ ۾ ٻه چار ماڻهو اچن ٿا پيا، سڄي سال جو آواز اچي ٿو، ٻئي ڪنهن جو پڇان آواز ئي ناهي. اگلي سال جو آواز آ. ٻئي ڪنهن جو آواز ئي ناهي برابر. روٽي نه کاڌي آ. آيو لال ڪيو. ماڻهو هتي مندر ۾ ايندو آ، الائي الائي ڇا ڇا وٺڻ ايندو آ. توهان ته خالي جئي به نٿا چئو پيا. روٽي نه کاڌي آ. آيو لال ڪيو. بول جوتن واري صاحب ڪي جئي. جيڪو چوندو جهوليلال سدائين هوندو پاڪ ۽ پاڪ. جي نه ڪري در توهان جا سڀر ڀريا اڄ ڀريا ئي آهن هو اڄ آسا هو به آهن هو جو وياپاري هر نام جا دولهه سندي در تي اڄ لکين لوڪ اچن گري توهان جي ڳاٽ ۾ ٻيلي پڄڙا پاڻ چون. ڇيڄا هڻي ته شو مان اڄ خوب سيسائون به ڪن. وڇڙيل ڪن ورهن جا اچي تو در محب ملن. هو هاڻي پڙک پڄائجانء تني. هو لال جهري جنهن جي من ۾. درياء کي پٽ ڄايو ٻيلي نانء رکيائون نارو. وهي ٿو وجود مان اڄ سونهين سوڀارو. پيسي پاء مکڻ جو اڄ ٽڪي ڦلن کارو. هاڻي منهنجو جهولڻ وڻائي وارو. هو جو ڏيان ديڳ درياهه کي. گري ته تنهنجيء گهاٽ ۾ اڄ پنجرا پاڻ چون. وسريل ڪن ورهين ڏيا لال تو در محب ملن. ڇيڄا هڻي ته شوه مان اڄ خوب سيسائون ڪن. هاڻي لال تنهنجو رنگ ڏسي ريجهن. ڳوٺ نالي ڪيڏي امر لال جي. نارا تيرٿ ڌرم جو اڄ لکيء وارو لال. پڄائي پورهيو ڪندو هن سنگت جو ته سوال. ٻيلي ميرو چوي پڻ مال ته ڏسو ٿو ساڌ سنگت ۾. جوڙا ميرا سير ڀڄي جي وئي وير ملڪ مون ڀين نه پاڻي ڀنڊار ڀرپور. جڻي چوٽيء جي لاء جهي ڪڇ جي وسريا ڌڻي. جن ڦلو ماتا تن کي سائين ٻيو جو ڪر پانن کي مڱا مڱن کي ڦرنا پنڊن کي پٽ هي شان جا شاھ. جنهن ڀڳتي ڀاء سان سڀني پوڄا ڪئي آ انگيڪار ڪيو کائي ٻارن جي ڪل چوڳ جو ماء. ٻيلي جي آوي ستسنگ ۾ ٻيلي تان ڪي ڪار جوڙ. ڏڌ پٽ ڌن لڪشمي ٻيلي تان ڪو پراپ ڏور. سندر سانجي ڀرم مٽي سائين وگهن نه لاڳي ڪو. سڀ ڪجهه مال مپيرون پيا ڪيئي جيو سدا. برڪت مانا مهر دعوت سنت تيري لجا ڀولي گش ڪرڻ وارا.